Abba. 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 بسم الله پٽن کي ڇو خير ته آهي ڇا ٿيو اٿو ابا؟ ابي کي زور ڏي. زور ڏي ابي کي. ماشاءالله ماشاءالله. اڙي هيڏي و دبلي بوهنڊا. اڄ ته وڏو تان ڀائن ۾ ايڪو آيو آ، اڄ پيء تي ٺرو ٺار ٺرو ٿا، ڳالهه ڇا آهي؟ ابا. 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 واهه مالڪ جيڪي دعائون گهريون هئم اڄ مان جي اهي تون قبول ڪيون. ها صفا. دل جا. اڄ وڏا منهنجا پٽ ڪمائيندڙ ٿي ويا آهن. واهه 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 واهه. زور ڏي ابي کي، زور ڏي. ابا. ابي کي. ابا پيارا ابا. پٽن کي به ڏي، پٽن کي به ڏي. ابي کي زور ڏي نه. زور ڏي ابي کي. اهو ڇا آهي؟ ابي کي چڱي طرح مهٽا ڏي ابي کي اڄ. ذرا ساهه ڪڍيندو. زور ڏي ٿو ابا. بابا. ڳالهه ڇا آهي، مسئلو ڇا آهي؟ ڦاٽو اڄ ته مانجي مٿو ٺارو ٺار ٺرو ٿا پيا. ڳالهه ٻڌ با. ها ها ٻڌاء. اسان جي عمر ڏٺي ٿي؟ ها ماشاءالله ماشاءالله اڄ توهان جي عمر ته واهه. ها. ڪيڏا ٿي ويا آهيون اسان، عمر جا وڏا ٿي ويا آهيون. ها 21 سال 23 سال. هيري هيري هيري. اسان جي لاء ڇا 23 سال اڇي ڏاڙهي ٿي وئي آهي. توهان جي لاء هاڻي مان ڳالهائيندو ويٺو مٿو توهان چيو کيري ڏي ڪيان پيو فون. ها. مان چيو هن کي وٺي ڏي گڏا گاڏو. هائو. عمر جو وڏو ٿي ويو آهي. مان چيو هن کي ڪنهن هوٽل تي بيهائي ٻاٽا ٻاٽا ڌوئي. ابا وڏا ٿيا هاڻي ڪمائيندؤ لازمي، هاڻي اسان سان ڪراڙا ٿيا. ابا باقي تون ڇا ڪندين با؟ تون ڇا ڪندين مان کي اهو ٻڌاء ڀائي جلدي ۾. بس ڇڏيو هاڻي زورن کي ڇڏيو، هاڻي ڪا ڪم جي ڪا ڳالهه ڪيو ڪم. ابا. ها. سيءُ ڪيڏو آ؟ وڏو آ. پوء ابا اسان جو ڪجهه سوچ نه. توکي به سيءُ ٿئي ٿو؟ باقي نه ته. پوء هيئن ڪيو نه، هي تو ڳوڻي ڇيڻن جي پئي آ نه، رات جو هيترا هيترا کڻي تغاري ۾ تون ئي ڪمري ۾ ٻار، تون به هيترا ڇيڻا کڻي ڪري هوڏي بوهه ملائي ڪري ٻار، ڪمري ۾ ته سيءُ نه ٿيندو نه. ها ابا. ها پوء مان ڏي ڇا جي ڪا آيا آهو؟ ابا هاڻي ڏس، هاڻي ٿورو ڳالهه ٻڌ. ها. هڪ ته ڪمبل به تو وٽ ڀلا نه آهن. ها. انهن کي به ٽنگ ڪڍي ڇڏيا ٿي ڪمبلن کي به. پوء جيڪي لتان کنڊ ۾ هڻي، مليا؟ لتان ٻتان هڻي، اهي ها. ڪمبل ئي پيا آهن ڦاڙجي. ها. ابا سيءُ ٿي جنهن تغاري ۾ ڪاٺيون ٻارينداسين انهي جو به ترو ڀڄي پيو آهي. ڪجهه پنهنجو ڳالهائڻ، ڪجهه لڇڻ به سڌار. ابا پوء هاڻي ڀت بنياد تي ويندي آهي، بابا. مان به توتي وڃان ٿو. ابا ڳالهه ٻڌ. ها. ابا جي اسان جي تون شادي نه ڪرائيندين ته پوء اهڙي حالت نه ٿيندي، باقي ڇا ٿيندي ٻڌاء. معنيٰ توهان ٻئي آيا هو مان ڏي سيارو اچي ويو آهي، توهان جي مان شادي ڪرائي. هائو. ها. ها توهان جي مان شادي ڪرائي. هائو با. ادا ابي کي به عادت اٿي ائين ڪري ٿو. ڇڏي چپ ڪر ڳالهائڻ ڏي. توهان جي مان شادي ڪرائيندم پر هڪ شرط سان ڪرائيندم. هو ڪهڙي جلدي ٻڌاء نه. ها؟ دير ڇو ڪئي ٻڌاء جلدي. نه، مان کي به ٻڌاء، مان کي به. ڪمائڻ جهڙا آهيو؟ باقي تون ڇا کائين ٿو؟ تون پاڻ ڪمائي ٿو اچين؟ اسان ڪمائي توکي کارائيندو آهي نه. توهان تي جو وزن رکان کڻي سگهندؤ؟ روز گوشت ها، ڇو نه مڇون نٿو کائيندا کائين؟ ها؟ ڏاڪڻ تو سيميٽ جي ٻوري مٿي کڻندؤ؟ وڃ، اهو ته ڪو مسئلو ئي ناهي. چيلهه مضبوط اٿو؟ باقاعدگي سان. ها؟ هائو. هاڻي 2 منٽ تي ڪڪڙ ٿي بيهي ڏيکاريو مان کي ڏسان ته توهان ٻنهين مان ڪهڙو ٿڪي ٿو ته مان ان کي شادي ڪرائيندم. هاڻي ڪڪڙ ٿي بيهون؟ ها، ڪڪڙ هاڻي ٿي بيهون. ڪڪڙ ٿيڻ اسان کي نه ايندو آهي. ابا تون ٿي ته ڏيکار، اسان پوء اسان ٿي ڏيکاريون. پهريون تون ٿي ڏيکار. اسان کي خبر ناهي نه ابا. اسان ڪڏهن ڪيئن ٿيندو اسڪول آهي؟ پڙهيا آهيون پهرين ڳالهه. اهو ته اسڪولن ۾ ٿيندو آهي نه. اسان کي اسڪول به تو نه پڙهايو، تون ٿي ڏيکار. اسان هاڻي ئي ٿيون ٿا، مسئلو ئي ناهي. ها؟ ها، ٿي ڏيکار. هي آهي نه هيئن ٿي، ها. هي هٿ هڪ رهي هتو هيئن، هڪ هتو، ها. هي هڪ هتو، ها. پوء هيئن ڪري هتي هيئن وٺ. هائو. ها، اٿو. اري صاحب ري، اوئي لو، اوئي چنڊ. شادي نه ڪرائيندين نه تون؟ ها. ها، ڇڏ، ڇڏ ابي کي. اي، اي، وئي، وئي، موڪلائي. اڄ ابي سان گهڻي ٿي ٿي نيڪال ڪر. ڀڄي جان ڇڏائي. ديدي، نڀاڳئون ڀيڻا، نڀاڳئون. وڃ نه ڪيئن ته ڪمائن ڌوڙ به ڪونه، شادي ڪرڻ لکل نه ته تو. مان وري خوش ٿيان پيو ته الله اڄ مانجي دعا اگهائي آ، مان کي زور ڏين ٿا پيا، مان ٺرو مان تي ٺرين ٿا. هي ته منهنجو رندو ساهه ڪڍڻ آيا ها.